بارگاہ منظور تے مقبول فرما، میرے براواں دی تھوڑی وچھائی خرچ خرجات لنگر نیاز دربار سجدائے قبول فرما، مالک انہاں دے گھراں دی حفاظت فرما، مالک انہاں دی زندگی دراز فرما، میرا مالک کوئی بے اولاد ہے اولاد نرینہ عطا فرما، کوئی بیمار ہے صحت کملہ عاجلہ عطا فرما، کوئی بے جرم قیدی ہے میرا مالک قیدا رہا فرما، کوئی بے روزگار ہے میرا مالک تیرے خزانے چ کمی نہیں، اپنے وسیع خزانے چ حلال رزق عطا فرما، دس محرم بھائی میں دی مطابق 11 بجے انشاءاللہ میں حاضری دیسا، امام حسین بادشاہ تن سارا محتاج نہ کرے، بادشاہ تن ہمیشہ سلامت رکھے، نہ جٹ محرم دن صدقہ مالک تن ہمیشہ واسطے آباد پشاد فرما، سلوات مل کے باوازے بلند پڑھو جی، اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین وآله الطيبين الطاهرين المعصومين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وآل محمد پڑھ نماز صبح دی سید بھین دیکھے میں آکے شبیرا دن میڈی ہر مستور دی پارت ہو بھی آکے سائے سائے باؤں سونا پترائی حسین دائلی اکبر پڑھ نماز صبح دی سید رنائے بھین دکھائے میں آکے سیدہ دیالیہ میڈی ہر مستور دی پارت ہوئی آکھے سائے سائے لیے دو دن دا مہمان اکبر دا بابا نماز نوکرن جی مصطفیٰ زندگی ہوئی پڑھ نماز صبح دی سید
ਰੁਨਈ ਭੈਣ ਦੇ ਖੈਮੇ ਆ ਕੇ ਮੈਡੀ ਹਰ ਮਜ਼ਦੂਰ ਦੀ ਭਾਰਤ ਹੋ ਵੀ ਆ ਕੇ ਸਾਏ ਸਾਏ ਨੀ ਵੀਰ ਭਾਰਤ ਪਿਆ ਦਿੰਦਾ ਮੰਦੀ ਗੇਰੇ ਲਈ ਕੁਛ ਵਜਣਾ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਮੈਂ ਕਰ ਪੜ ਨਮਾਜ਼ ਸੁਬਹ ਦੀ ਸਯਦ ਰੁਨਾਈ ਭੇੜ ਦੇ ਖੈਮੇ ਆ ਕੇ ਸਯਦ ਆਦਾ ਮੇਰੀ ਹਰ ਮਸਤੂਰ ਦੀ ਭਾਰਤ ਹੋਈ ਆ ਕੇ ਸਾਏ ਸਾਏ ਨੀ ਅੱਛਾ ਮੈਂ ਨੌਕਰ ਚਾਚਾ ਮੈਂ ਨੌਕਰ ਮਕਸਦ ਤਾਂ ਰੋਵਣ ਨਾਲ ਥੋੜੀ ਗੱਲ ਹੈ ਪੜ ਨਮਾਜ਼ ਸੁਬਹ ਦੀ ਸਯਦ ਰੁਨਾਈ ਆਏ ਭੇੜ ਦੇ ਖੈਮੇ ਆ ਕੇ ਸਯਦਾ ਦਯਾਲੀਆ ਮੜੀ ਹਰ ਮਸਤੂਰ ਦੀ ਭਾਰਤ ਹੋਈ ਆਖੇ ਸਾਏ ਸਾਏ ਨੀ ਰਾਤੀ ਮੈਂ ਵਿਆਹੀ ਪੜਿਆ ਮੇਰੀ ਮਜਲੇ ਚ ਹੋ ਅੱਛਾ ਬਾਬਾ ਅੱਛਾ ਬਾਬਾ ਨੌਕਰਾਂ ਸਾਰੇ ਬਜ਼ੁਰਗ ਆਦਮੀ ਇਹ ਕੁਝ ਥੋੜਾ ਮਸਾਇਬ ਨੇ ਆਦਿਲ ਸ਼ਬੀਰ ਦੀ ਆਖਰੀ ਭਾਰਤ ਸੁਣਾ ਪੜ ਨਮਾਜ਼ ਸੁਬਹ ਦੀ ਸਯਦ ਰੁਨਈ ਭੇੜ ਦੇ ਖੈਮੇ ਆ ਕੇ ਸਯਦ ਆਦਮ ਮੰਡੀ ਹਰ ਮਸਤੂਰ ਦੀ ਭਾਰਤ ਹੋ ਵੀ ਆ ਕੇ ਸਾਏ ਸਾਏ ਨੀ ਯਾਰ ਪੜ ਨਮਾਜ਼ ਸੁਬਹ ਦੀ ਸਯਦ ਰੁਨਈ ਭੇੜ ਦੇ ਖੈਮੇ ਆ ਕੇ ਸਯਦ ਆਦਮ ਮੇਰੀ ਹਰ ਮਸਤੂਰ ਦੀ ਭਾਰਤ ਹੋ ਵੀ ਆ ਕੇ ਸਾਏ ਸਾਏ ਨੀ ਸ਼ਬੀਰ ਬੰਦ ਬੰਦ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬਹਿ ਗਏ ਭੈਣ ਦੇ ਸਾਹਮਣੇ ਇੰਜ ਹੱਥ ਜੋੜੇ ਸਯਦਾ ਦਾ ਤੈਨੂੰ ਸਪੇਜ ਪਈਵਾਂ ਮਿੰਨਤ ਕਰਨਾ ਯੋ ਕਰੇ ਸਾਨ ਭਿਰਾਤ ਸ਼ਬੀਰਾ ਦਿਨ ਜੱਦਾ ਅਕਬਰ ਟੋਰਾ ਕਾਬੂ ਰੱਖੇ ਮੇਰੇ ਗਾਜ਼ੀ ਦੇ ਜਜ਼ਬਾ ਮੇਰਾ ਗਾਜ਼ੀ ਵੱਡਾ ਬਹਾਦਰ ਵਾਹ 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 ਭਾਈ ਵਾਹ ਲੱਖ ਦਫਾ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਮਾਦੀ ਖਾਨ ਮਜਲਿਸੀ ਆ ਕੁਝ ਰਿਆਕਾਰ ਦੀ ਨਸਲ ਤੇ ਲਾਨਤ ਹੱਕ ਅਦਾ ਕਰ ਦਿੱਤੇ ਅਕਬਰ ਦਾ ਮਾਤਮ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਬਹੁ ਸੋਹਣਾ ਪੁੱਤਰ ਸ਼ਬੀਰ ਦਾ ਅਲੀ ਅਕਬਰ ਜੀ ਮੈਂ ਨੌਕਰ ਮੁਸਤਫਾ ਜੀ ਬਿਸਮਿਲਲਾ ਸਯਦਾ ਦਾ ਤੈਨੂੰ ਸਮਝ ਭਈ ਵਾਲ ਮਿੰਨਤ ਕਰੇਂਦਾ ਯੋ ਕਾਰੇ ਸਾਨ ਬਿਰਾਤੇ ਜਦਾ ਅਕਬਰ ਟੋਰਾ ਕਾਬੂ ਰੱਖੇ ਮੇਰੇ ਗਾਜ਼ੀ ਤੇ ਜਜ਼ਬਾ ਅਕਬਰ ਵੰਜਣਾ ਗਾਲੀ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕੌਣ ਆਦਾ ਮੋਮਿਨ ਥੱਕ ਗਏ ਜੀ ਲੱਖ ਦਫਾ ਮੁਸਤਫਾ ਨੌਕਰਾਂ ਜੀ ਨੌਕਰਾਂ ਜੀ ਬਿਸਮਿਲਲਾ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਪੜ ਨਮਾਜ਼ ਸੁਬਹ ਦੀ ਸਯਦ ਰੁਨਾਏ ਭੇਣ ਦਿਖਾਏ ਮੜੀ ਯਾਰ ਮਜ਼ਦੂਰ ਦੀ ਭਾਰਤ ਹੋ ਵੀ ਆ ਕੇ ਸਾਏ ਸਾਏ ਨੀ
سمجھ بھائی والو منت کرے نا یا کر احسان بھیرا تے بدا اکبر ٹورا قابو رکھے ہوا میرے غازی دے پڑھ نماز صبح دی سید تیر نہیں مین دے خیمے آکے میڈی ہر مستور دیئے پارت ہو بھی آکے سائے سائے دیئے اکبر دا ماتم سونا لگ دے جوانا دے حصے دا ماتم ہے اور ملنا تلوائے سر دا برسا پڑائے موائر کردہ راج رنی شبیر روکے آدھے تینو سمجھ بھائیوا ملنات کرے نا یا کارے سا بھراتے جدہ اکبر ٹورا رکھے میرے غالی دے بہت سونا سنے کمال ہے ایک لفظ نو مومن روندہ مصطفیٰ شبیر دی آخری حسرت آدھی بھائی وال بھین نال گل پیا کردائے سید رو کیا دا تینو سمجھ بھائی وال ملت کرنا یا کارے سا بھرا جڑا اکبر ٹورا مک گیا ہی محرام جڑا اکبر ٹورا قابو رکھے میرے غالی دے جذبہ جڑا اکبر ٹورا حسنین زندگی ہوئی پتران دی ماں دکھو پڑھ نماز صبح دی سید تیر نہیں بھین دے خیمے آکے میڈی ہر مستور دی پارت ہوئی آکے سائے سائے دی تینو سمجھ بھائیوا ملت کرے نا یا کارے سا بھرات جڑا اکبر ٹورا قابو رکھے میرے غالی دے نیاز حسین اچھا آدھا پیان پڑھ نماز صبح دی سیار رنائی بیر دیکھا دے آکے میڈی ہر مستور دی پہارت ہوئی آکے سائے سائے دی تینو سمجھ بھائیوا تینو سمجھ بھائیوا ملت کرے نا یا کارے سا بھرا تے جدا اکبر ٹورا
سونا سنے کون پڑھے اکبر کسی کی ضرورت ہے کوئی اکبر پڑھے نہ کوئی سن سکتا ہے نہ کوئی پڑھ سکتا پگ دے بیج کھل کے گل چاگے مضمون نہیں پڑھتا ہے کمین کا کیونکہ رخ ان بن گئے گریبان چاک آستین الٹی ہوئی دا محرم 18 سال دے بعد ڈتو یا مال لمن پیا ویند وعد دے مطابق بھین دے در تے آو کے کھڑائی شبیر ایک ہاتھ سر تے رکھا سا دوجات بھین دے خیمے تے سیدہ دے مفضا آدھی مر ونجنے آ تواڈے دکھ نہ ویکھاں سیدہ دے جلدی کر منو بھین بلا دے کیا بات ہے بھائی منہ تے ماتم کرن والے پتراں دی زندگی ہووی ماجی خان مجلس تو ہو گئی ہے زر خان زندگی ہووی ہون دے تے لفظ ہیں ہائے ابال قدم چاک کیا یہ علی دی دھی بار قیامت منظر قرآن بند کر بھرا درد روندہ پی بھٹی صاف پڑ دین جنو ٹرن دا وال نہیں آندا اتنے تیز قدم چائس دائی چادر جڑیں دی آئی چلا میں پڑھ لوا تو تو سن لوے بھرا دے گلت بائیں پانیس آدھی یہ میرے جیندیاں نہ رو کہیں روائے میری امڑی دا جایا سیدہ دایا جمع جیندی ہوئے آئے دکھوں نو سناوا روکیا دیئے میں تیری بھائی والا ہائے سید بھین دے گلچ بھائی پائین سن سیں سیدہ دایا تیکو امڑی سمجھ کے منگنا اے پنج تن پاک دیا دے میری نہیں نبھدی مخدوم نانے تو منو اکبر پتا ولا دے وعدہ پورا ہوگی اکبر دا ماتا میں شرم نہ کر شاباش تیکو امڑی سمجھ کے پندہ اے پنج تن پاک دیا دے میڈی نہیں نبدی مخدوم نانے تو منو اکبر پتا مادی خان حسنین مصطفیٰ اجازت بھین کرا جتنے عزادار سنی چیا سر نہ پرسا پڑائے آدھی میری نہیں نبدی مخدوم نانے تو منو اکبر پتا جدہ بھیرا کیا راج رنائی شبیر روکی آدھا تیڑا وعدہ ماسلہ دیدہ اور تھی گئے خطہ واہ واہ انہوں پکڑ لے حوصلہ حوصلہ اکبر دا ماتم سونا لگ دا جی نو کراؤ تیڑا وعدہ ماسلہ دیدہ اڑتی گئے خطا لیا دے میں گانا بننا کیا بات کیا بات ہے بھائی میں گانا بننا بھین مڈی کار بھین مڈی مدا تیڑا وادا ماسلہ دیدہ اڑتی گئے خطا میں آدھے میں گانا بننا تھوڑا جے پڑھن دے وہ مصائب ہو گیا
अली दी धी वादे दे मुताबिक हुसैन 18 साल पूरे हो गए जी भेण बीबी आदि में 18 बुरकियां पा ले आई ए अकबर सर तू पैरा तक वेख जिमें बेदाग लिया हम उन्हें बेदाग देंदी पई शबीर वादा कर मेरे बेदाग नु दाग न लगन दे सैयदा दे दीन जो नहीं बचदा बहुत सोना सुने हाय सैयदा दे मैं गरीब हाँ बीबी आदि अकबर दीन बच पोसी सैयदा दे ढेर तरके दी लोड़े वत खिया में चाहन मोहम्मद तुहानू पता है ना थोड़े प्यू दे हवेली च मैं मां दी फट्टी हुई चादर चा के तुरियां अब्दुल्ला छड़ के बाई दितिया इंदा मुहर्रम उसी मौत दबादा और गरम उसी एक अपनी जात देवे एक मेरी जात देवे नाल टुरो अकबर दे बाजू पकड़ो हाय बीबी जोड़ी देख क्या दी जो कुछ बहन को लव ओ हाजिर इंशाल्लाह दीन बच खत्म बयान बहुत लंबा मजमून सैयदा दा मैं गरीबा गाजिया दा अकबर यो जियां शकलां मत दुनिया ते नहीं आ सच्ची मां नु मिल ए तेरे पालन वाली मां है जड़ी सच्ची मां है 18 साल कंड वेख के जींदी रही है सच्ची मां ओदे खैमे दे बाहर इंशाल्लाह मैं पढ़ लवा अज़ादार सुन लवे रुने रो क्या दे अम्मा पुत्र मिलना बीबी आदि ये भूल गई है तेरी माँ दा पिछला खैमा है सैयदा दे मैं भूलन वाले प्यू दा पुत्र मैं भूलन वाली माँ दा पुत्र नहीं कै दसियाई मैनु चाचे गाजी दसिया यादी ये शला फजल नु सेरे पावे 18 साल दे बाद मैनु निखड़ा बचड़ा मिलाया जवान ने ना हिस्से दा माता में जड़िया परते धियां भेणा मावां या बेटी बेहतर दुख जान दियन पुत्र 18 साल दा 18 साल दे बाद मां नु मिलन पे आंदे ते जरा सोच वेंदा केड़े पास पे मौत दे पास सलाम करबला लिया मावा नु खयाम च लंगा हक बनदा मां दे नाल लावे दाड़ी चुंगिया बीबी आदि ये जमीन तेन समझ में जनाजे समझे मां दा ठमन के उने सुत मेरी सहन गिरे बाउन दे बटन खोलें सीने ते बोसलिए अकबर तड़प अम्मा दस्तूर जमाने दा मावां जवाना दियां दाड़ियां चुमदियां तू मेरा सीना क्यों चुमदी है ताई ता दिन अकबर घट पड़े मत्ता कोई न रो सके परदे चाहिए यादी तन केड़ा पत्ता तू मेरा पुत्र अकबर वेखा जो नाई जो केड़ा सोना मावा दानियां चुमदियां अम्मा सीना चुमन दी वजह बीबी आदि राज पुछना ही पालन वाली मां तू पुछ राज पुछना ही प्यू तू पुछ मैं तवे दी रानी आदत रात दिल भेण बिरा तेरा सीना चुमदे थकदे नहीं इदा ताने ओ इन तड़पे जिवें पक्की नु गज लगदा है कदमां ते हथ लाया रो क्या दे मां 18 साल दे बाद मेरा अपना मुकद्दर तेरा अपना नसीब जिना मातम करन सैयदा दे मैं नौकर बन के सवाली बन के आया पुत्र बन के नहीं आया अम्मा मैनु खाली तन वाले से रुन्नी है अली दी नो बीबी आदि जो मंगणा ई मां
تو بعد کے کیا منگ سے ازما نہیں ہو سکتا اکبر تیار ہوئے بالکل نوا جہا وین اج میں کردا پیا ایک نوا وین انشاءاللہ میں پڑھ لواں تو سن لوے مکی میرے عشق دی مجلس کل گھوڑا آگے نبی دی سواری اوقاف رکاب شبیر دا ہتھ واگ عباس دا ہتھ اکبر چڑھا پیو چڑھاویں نہ سیدہ دادا اجازت نہیں دیندا سیدہ دادا پتر بن کے نہیں اج نانا بن کے چڑھاویں نہ ہائے اوکھے سوکھے سوار ہوئے بیبیاں پتھراں دا ماتم کیتے کوئی بیبی آدی اے برباد مدینہ کوئی بیبی آدی اے سنج مدینہ ساریاں بیبیاں کٹھیاں ہوئیاں میرے سردار حسین پگ مننی شروع کیتی ہائے پگ مندے آئے پھوپیاں آئے تا پڑھدیاں رہیاں آدھا پیاں چمی سینکڑی واری ماس اکبر دی کھڑا پتر نو پاگ بدوائے سہرے دی جاتے اکبر نو کھڑا تحت لہنا یو منظر وے کہ سین مسومہ کھڑی پیونو یا توڑے ہورتا کہے کو بھیج چبابا کیڑا دکھی آنو اے موجود ہے اے موجود ہے میری کوئی ذاکری نہیں میں اکبر نہیں پڑھ سکتا جی بسم اللہ میں نو کرا نو کرا یہ منظر وے ساردہ پرسا یہ منظر وے سین مشومہ کھڑی پیون یا آئے توڑے ہورتا کہے کو بھیج چبابا جیڑا دکھی آنو دینے آوے توڑے ہورتا کہے کو مجل سکر بلا بن دیا بی بیاں پتھران دا ماتم کی دے مختار مور الامین بلکل میں ہنون شروع کی تے مصطفیٰ مادی دعا کریں اتنین سیدہ غازی برداشت نہیں کر شبیر بہن تو دیکھیا تے میں آدم نہ عباس برداشت نہیں کرنا تھوڑا جا آواز دے میں آج بہن کرنا ہے میں پننے علی دیتی تو پننے میں کوئی ذاکری نہیں منوا ہونی جڑے جوانو جوانہ دے حصے دا ماتم پیا پڑ دے اتنا وعدہ کرائے اٹھ محرم میں ولدے سال پتہ نہیں یہ دی کہ کو نصیب ہو سی آج این مکان دوائے شام چوائی ہوئی ترے ترازیوں کے ود غازی جیڈ بہادر شبیر دے پیرات جان پیا شبیر دے پیر پکڑ کے آدھے نوکر دی مان لائے شبیرہ دن کیا منوا ہونے انشاءاللہ میں پڑھ لوا رج رو نہیں اپاؤ سیدہ دا اکیت رائے نینہ بات پانی ہے عورت سے پتر گوہا نہیں تیجے موت ونجڑا ہے پہلے میں ویسا ہون روپو بھیڑا پہلے لاش آوے اکبر دی منو معاف کرے سیما
سردار دا پتر سردار جو ہے بھیڑا دیوا واہ بھائی واہ کیا بات ہے بھائی جی بسم اللہ میں نوکار جی بسم اللہ میں نوکار سیادہ دے گے ترے دینا بند پانی ہے ہونا تسے پتر کوہا نہیں جے موت وجڑا پہلے میں ویسا ہون روک گیا میں تو پہلے لاش آوے اکبر دی منو معاف کرے سی ماں نہیں آنج پال جو ہے سردار جو ہے بھیڑا دیوا جی بسم اللہ میں نوکار ہن ہاتھ نہیں بننے میں نوکار اکبر دا گھوڑا ٹرا شبیر دا ولا بڑنا پیو سدے نیا ہن سر دا برسا دا یار اکبر دا گھوڑا ہٹا سیدا دا ٹر جا وقت ٹرا حسین دا ولا مینوں نانے والے ہاتھ جمائی ہن شرم نہ کریا اکبر ولا وقت اکبر ٹرا سیدا دا والا منو دہڑی چمائی یار عزت والے اکبر رو دا پیا ڈٹے دو چھوٹیاں چھوٹیاں بچیاں غریب آئے رو کے آدیا نے جنا آدیا گھوڑے تو لیا ملت لا رکابا چو پیر بہتار اسا تیرے پیرا دیا تلیاں چم دیا سیدا دے کونے میں غریب تے ملت لا را آواز آدیا سنیا اسا مسلم دیا دیا ہائے حسین اکبر دے گھوڑا ٹرا حسین نال ٹرا اکبر دے گھوڑے نے دوڑا شروع کیتا شبیر لٹھن نہیں ہوتا اٹھی نہیں ہوتا تے دوڑ نہیں ہوتا غالی اونجے دے تبے تے دلا ٹٹا ہے حسین کھڑ پیا اونجے دے تبے تے غازی آیا تدا ٹٹا حسین دھے پو رو کے اد کیوں ٹر دے پتا پتا چمڑ فضل موت نے پاسے سارا پتا جی بسم اللہ جی نو کرا رج رائی روکیا کیوں ٹر دے پتا والا چاہ میرے فضل نو ہے جب میرے پاس آئے یہ سارا پتا بسم اللہ میں نو گھر سبا جی بسم اللہ میں نو کار سیدہ دا میں غریبا غازی دا کیوں ترمے پتار کانوے دے پتا کے ساتھ وہ تمہیں کرا شبیر چھڑیا آسمان دلی تھا روکیا لکھا ہے بٹھا ہے میرا اکبر نا مسجد کسا ہے بٹھا ہے تو لہ دائن لہ لہرا یم مات لہائے راج تو واپس میں مرکز ہے اچھ دنیا دے اولاد دیا
ملت لے مینو کچھ نہیں دسدا مینو اکبر نظر آیا پائے دکھا ہو شباب میں ایک دی آواز دے ایک مائن کر چھوڑا شہادت نہیں پڑ سکدا رنا شبیر روٹیاں دے میں غریب میرے کول کفن کوئی نہیں